ہسٹری میکر بلوچی۔ صاحب گوشی کہ ما اے اندازہ کہ دیتگ کم اور من حیران بیتگاں، اے کجا جاہلیتی دور کتاب، اے مردم کہ شعری کتاب دیتا اور یہ فتوا گرگاں کہ برے نماز نبی نبی کہ شعر لکھتگی۔ اور باقی من شاعری منی زیادہ شعر من مطلب غزل شعر کہ لکھتا۔ اکثری منی شے باقاعدہ بلوچی کلاس لگی۔ بلوچی ہما بورڈ سرا لکھارینی، آ گونڈو تی کاپیانی سرا لکھاں۔ پدا آہانا قصہ داں۔ پچا واجہ آدم صاحب وت ہم بلوچی لکھی اور بلوچی وانی۔ شرپمندیں چاروک گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ چہ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہانی گوما گپ و تران کنیں، آہانی ہبر و ہالاں پہ شما کاریں و سر کنیں۔ مرچی گوما یک انچیں واجہے ہم دیوان و ہم نیادیں کہ آئی ءِ سیادی گوں علم و ادب ءَ ایں، یک جوانیں نویسکارے، نوشتہ کارے۔ ایشی ءَ چہ ابید واجہ یک سوشل ایکٹیوسٹے، بزاں چاگردی جہدکارے۔ مئے مرچیگیں مہمان انت جوانیں نبشتہ کار، شاعر واجہ سدیر مومن۔ واجہ سدیر مومن، ما ترا وش اتک کنیں مرچیگیں دیوان ءَ کہ تو وش نام بات ئے۔ سدیر مومن، تو وتی جند ءِ بابت ءَ مئے چاروکاں، مئے گوشداروکاں سرپدی بدے کہ تو چے ونتا، تئی جہمنندی جاگہ ایں، ہمدا گومازی ایں، تو مئے چاروکاں سرپدی بدے بابت ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی واجہ جہمنندی علاقہ چون پل آباد ہے کہ منی کماش پل آباد ہے گے۔ اور ما سانگ ہم ہمودا کتا۔ بلے ہما وقتا چہ کسانیا پہلی جماعتا چہ ما اتکگیں ادا، پدا گڑا ما نہ شتگیں۔ ہمے واسطہ باز پل آباد انچیں مردم ہست کہ منش نزاناں، کسانیں جوان ہستاں، منش نزاناں۔ و چار روچا تا مرچیگا چہ ما ہمدا جہمنندیں و ہمدا ما نشتگیں۔ و باقی وانگ ءِ جست کتگ، وانگ من میٹرک ہمدا کتا اور تمپا ایف اے کتا۔ صحیح۔ و مدرسہ چیزے ما ونتا، وتی استاد ہمدا واجہ ہدایت اللہ صاحب کرا، ہمینچو کہ ما وتی پلیتی و پاکی زانیں۔ صحیح۔ تئی مطلب گیشتر رجحان گوں نیکراہ ءِ نیمگا ایں۔ تو تئی بنداتی تعلیم مدرسہ تو ونتا؟ جی، او ما بنداتی تعلیم شت کہ اسکول بیتا۔ ہاں۔ پدا اسکول ءِ ساتھ ساتھ ما ظہراں بعد میں ادا، مطلب، ادے ترتیب و سسٹم ہمے وڑیں کہ صبح اسکول، بیگاہ مدرسہ۔ ہاں۔ ما صبح اسکول ءَ شتگاں اور ظہر ءَ بعد پدا مئے مدرسہ بیتا، ما مدرسہ ءَ شتگاں۔ یعنی دوئیں یک جاگہ ما وانگ شروع کتگاں۔ سدیر جان، ما گندیں کہ تو شعر نبشتہ کنے، چہ وھداں ما ترا ونتا، ماہتاک لبزانک ءَ، ماہتاک بلوچی ءَ تئی شعر دیستگاں سدیر مومن ءِ۔ جی۔ تئی گیشتر تب و میل گوں نیکراہی کارانیں کہ ادا اگاں جیڑہ ئے بیت تو شرعی صورت ءَ آناں جیڑہاں گیش و گیوار کنگ ءِ جہد کنے، دگہ مفتی صاحبانانی گوما حال احوال کنے، آنی گوما خط و کتابت کنے۔ جی۔ آ جست ءَ ما پدا دیمترا کنیں، بلے باز یک انچیں رجحانے ہستیں کہ مئے کرا مردم سرپد بنت کہ جی اے شاعری شریں چیزے نہ ایں یا تو گناہ ایں یا بالکل رد لیکہ ایشی ءَ۔ و تئی نند و نیاد و تئی وانشت و وانگ و مطالعہ گوشتر گوں نیکراہ و دین ءِ نیمگا ایں۔ گڑا تو چون مارے، چے گوشے بابت ءَ؟ گپ شی کہ شعر و شاعری گناہ، چون گناہ ایں؟ گناہ وار انسان بکن، ہر چوڑیں گناہ، شعر و شاعری بغیر کن، دگہ گناہ بکن، کت کن۔ صحیح۔ اور شعر و شاعری، مطلب، ادا مئے علاقہ توکا مفتی صاحب ہم کتا۔ واجہ وتی کتابی توکا لکھتا کہ حافظ خداداد سوگات ءَ شعرے داتا۔ گڑا منا مردماں اتکا جست کتا کہ واجہ، حافظ خداداد شعر سوگات کتاب توکا ہستیں، آئی پشتا برے نماز بی یا نہ بی؟ مفتی صاحب گوشی کہ من اے اندازہ کہ دیتا کم اور من حیران بیتگاں، اے کجا جاہلیتی دور کتاب، اے مردم کہ شعری کتاب دیتا اور یہ فتوا گرگاں کہ برے نماز نبی نبی کہ شعری لکھتگی۔ صحیح۔ اور باقی من شاعری اسکول زمانہ بیدر صاحب کہ اتکا یہ کتابے گون بیتگاں۔ من آئی بزم ادبی ترتیب کتا، پشنبہ خاص کر من ہمودا حب و واہگ بیتا۔ من جست و پرس کتا، بلے من وھدے کہ اسکول ءَ شتگاں، ایف اے ءَ کالج ءَ، من اودا سر الہی بخش صاحب گوما ولی گوہر کہ مئے بلوچی ءِ لیکچرار بیتا، بازیں جست و پرسے ہم کتا۔ اور من لکھتا، منا یاد ہے، من یک شعرے لکھتگا، علی گوہر ءَ چارے، پدا الہی بخش فدا صاحب ءَ چارے۔ آئی ءَ بعد منا علی گوہر صاحب ءَ اے دور کہ نام ادا تحت تاج محمد طاہر کتاب۔ جی ہو۔ بحیثیت تحفہ من داتے، من گوشتی وڑا لکھاں کن، ما تنیگا تک لکھاں نہ روگاں۔ باقی من او عالم ملاہاں دیما ہوں ونتگاں شعر۔ او آنی کتابی تا، مطلب، اصلاح معاشرہ کتابی ما تاکہ درتکا یا کہ روشن درتکا ہوں من شعر داتا، آیا من ہم چون فتوی نہ جتا کہ تو اے وڑا کنگا ئے تو دینا خارج ئے یا کہ تو مطلب نماز مدینی یا کہ مطلب تو کفر بت، چوشیں منا مسئلہ نیاتکا دیما۔ تو چی نبشتہ کنے گیشتر؟ تئی شعر، شاعری ءِ سرحال و بنگپ گیشتر چی ایں؟ تو کجام سرحالاں وتی شاعری ءِ توکا قید کنے، نبشتہ کنے؟ ہمشہ کہ شاعری و تو وجہ میں استاد ئے۔ تو وت ہم زانے کہ شاعری انچیں چیزے کہ ہرچ پڑا کہ مردم کیت گوں، منی زیادہ شعر من مطلب غزل شعر کہ لیکتا، اکثری منی انچیں چیزاں کہ منی گوں چاگرد ہمگرنچاں۔ مطلب من وتی علاقہ توکا ہر چیزے کہ دیتا ای بارہا لیکتا۔ اور یک دورے کہ منی گوستا مطلب تکلیفی اور پریشانیانی، تو ہمیں پریشانیاں ما ہر ٹیم کہ مارا منا شعر بندگا مجبور کناں۔ سدیر مومن، مطلب، ادب ءِ جند ءَ، لبزانک ءِ جند ءَ چی سرپد بی؟ تئی نظر ءِ توکا ادب چی ئے؟ منی اِشت کہ منی ذہن ءَ سوچ ادب یک انچیں چیزے کہ آ قوم یا آ علاقہ ءِ توکا آ وڑیں چیزے ادبی چیزے مہ بی، آئی ءِ مثال چو گاریں پس ءِ پیما ایں۔ آئی ءَ کہ ادب مہ بی۔ ادب مہ بی، جی ہو۔ اور اے ادب ہر انسان ءِ ہر لوگ ءَ ضرورت ایں۔ ہر چک ءَ ضرورت ایں کہ باید ایں آئی توکا ما، چونکہ ما بلوچی گوشیں، بلوچی زانیں، کم از کم ہچو ادب ءِ محبت، مئے دوستی، مئے گوں ادب ءَ بہ بی۔ انچو کہ یک واجہ یک قصہ کو کہ یک علاقہ توکا یک اخبارے ہر گاڑی والا ہی زیری، تو آ مردم کندہ کہ تو ہر گاڑی والا جست کنہ کہ تو مطلب وانگ و نزانے تو اخبارے زرتا۔ گڑا گوشگ بی حقیقتاً من وانگ نزاناں، من اشی ءَ رواں دور دیاں یا دگری دیاں، لیکن من ہمے دوئیں کلدار من داتگاں، اے منی قوم ءِ درد ءَ وراں۔ اے قوم ءَ منی کارے شر کناں، من ہمے دوئیں کلدار ای واسطہ یک کارے کناں۔ من اگر اشی وانگ نزاناں، من پہ وانگ ءِ واسطہ نہ زرتاں، من خدمت ءِ واسطہ زرتاں۔ تو ما ہمے سرپد بنت کہ ادب مئے تو بگر رژنے۔ ادب کہ مہ بیت تو بسمجھ کہ مئے چم پہ چم روکش مانے۔ تو مطلب جتا جتا مدرسہانی توکا ہم روئے، تئی تعلق استیں استادانی گوں، بازیں استاد استاں کہ تو مولوی ہدایت اللہ صاحب ءِ نام گپت، ما منی دمگ ءِ میتگ ءِ مردم ءِ۔ واجہ ءَ چہ زمانگ ءَ یہ مہتاک سوگات ءَ نبشتہ کتا، ترجمہ و رجانک کتا، مرچاں بوت کن وتی دزگٹی سوب ءَ۔ تو کہ روئے مدرسہانی توکا تیاب گورا یا ہدا ہم چوشیں مطلب یک میلے استیں کہ ہمے نوکیں ورنا یا باندات کہ استیں چکاں، آ لبزانک ءِ پڑا گوں یہ حبے ہا یا تو وت دیستہ کہ چوشیں ادارہے یا مدرسہ ءِ توکا مطلب دینی تعلیم ءَ ابید ہوں لٹریچر ءِ و ادب ءِ نیمگ ءَ مردمانی ہیالان ترینگ و آناں ہیال پرینگ؟ جی ہو، بالکل۔ ادا گوک ءَ واجہ آدم ایں۔ اشی باقاعدہ بلوچی کلاس لگی۔ بلوچی ہما بورڈ سرا لکھارینی، آ گونڈو تی کاپیانی سرا لکھاں۔ پدا آہانا قصہ داں۔ پچا واجہ آدم صاحب وت ہم بلوچی لکھی اور بلوچی وانی اور بلوچی آئی چوک ہستاں ہم، مثلاً یا آدم یک چوکے آ و باقاعدہ بلوچی لکھوک و وانوکے، بلوچی حب ہستنے۔ گڑا یک رندے ما ہم دیوان اتیں، واجہ آدم صاحب من جست کتگا، تو واجہ آدم ءَ گو کہ ہما روچا کہ مدرسہ افتتاح بیتا، اے بلوچی من چما روچا شروع کتا۔ و انچیں منی شاگرد ہستاں کہ مطلب آ بلوچی توکا مرچی ٹاپ آں، یعنی بالکل لکھگا اور وانگا اور آیاں ایگزام داتا، ایف اے، بی اے، بلوچی سبجیکٹ اگاں زرتا تو آیاں پورا پورا نمبر گپتا۔ یک بدولت ہمے مدرسہ ہیں۔ اور دومی مدرسہ ہے شیتکر مفتی زاہد حسین صاحب ہے کہ من زی ہوں ہمودا بیتگاں واجہ کرا، تقریباً یک دو گھنٹہ کار من ہستا من شتگ اتاں۔ اودا ہم ہستیں اور باقاعدہ اودا ہم کلاس لگی۔ اودا تقریری مقابلہ باں عربی ءِ، اردو ءِ، انگلش ءِ اور بلوچی ءِ۔ چاریں مطلب زباناں تقریر کنگی ہیں گونڈو ءَ۔ اے نہ کہ آئی زرتگاں تو بلوچی ءَ لئی دات۔ سیمی مدرسہ جیونی ءِ کہ مولانا عارف ارجمندی ءِ کہ من یک دو رند اشتگاں واجہ گوں من شریں وڑی ءَ تعلقات من است، منی گوں است۔ اودا من باقاعدہ اشتگاں، آئی ءَ باقاعدہ چو استاد داشتہ۔ لوح سر ہم لیکارینی اور بورڈ سر ہم لیکارینی اور آں جست ہم کن۔ مطلب اے درائیں جاگہاں مدرسہ توکا استاں۔ ہاں، جی ہو، مئے علاقہ نبوگ وجہ اش انت کہ مثلاً مئے مدرسہ نبوگ، مئے نبوگ وجہ اش انت کہ ادا استاد کمی۔ اگر یا استاد بلوچی بوانینی اور ٹیم بھی کمی ہے، ادا اکثر گونڈو مطلب صبح اسکولاں زور تا عصر ہیں ادا وانا۔ زور عصر یہ وڑیں ٹیم بھی نہیں کہ آ دراہیں چیز سرپدی دیگ بہ بنت چکا۔ مئے بلکہ کمزوری ہمیش انت، بلکہ ہستیں واجہ ہدایت اللہ صاحب کہ منی استاد ہیں اور من چونائی ہر ٹیم با ہمے گپا جناں کہ اگر مرچی ما ہر کساں واجہ ءِ بدولت ایں۔ ہر کساں ما۔ سدیر صاحب، ما کائیں تئی شاعری ءِ نیمگ ءَ، تو مئے چاروکاں، مئے گوشداروکاں وتی چیزے اش بکنائیں کیمرہ ءِ دیما، تاکہ مئے چاروک، گوشداروک آ بزاناں کہ تئی شاعری چونیں تب ءِ شاعری یے، تو چے نبشتہ کنگ ءَ ئے۔ اگاں ترا چو دل یاد یا وتی کاپی جی نا، دل یاد نہیں ہو جا۔ جی، او دل میں چو نہیں کہ یاد بہ بی۔ شر، مسئلہ نہیں۔ سر، اے منی ہمساہگی ءَ بمبے ءَ لگتگ ءَ من لوگن کشے، من وت چست کو تو غسل دا ہم، اے ہمے گونڈو ءِ سرا من یک چیزے لکھتگ ءَ۔ دگہ طفلے وتی ماتا جدائیں، دگہ طفلے وتی ماتا جدائیں، گوشئے گومازی مرچاں کربلاہیں۔ شزاراں من چہ اے زندا وتیگا، شزاراں من چہ اے زندا وتیگا، منا پہ مرگا ارمانے دلاہیں۔ کجا انت زکریا و سیب کسانیں، کجا انت زکریا و سیب کسانیں، کسان بالادیں ساجد جان کجائیں؟ ادا پرشتنت مدامی تیر و بمبے۔ ادا برشتنت مدامی تیر و بمبے، ادا ہر کار مرچاں نارواہیں۔ مدام پرس انت گریب و بزگانی، مدام پرس انت گریب و بزگانی، مدام تپلانی سر جانا جداہیں۔ گوشئے گومازی مرچاں کربلاہیں۔ واہ، واہ، واہ۔ دگہ یکے سر۔ ہاں، بگوش۔ کہ رواناں ماہ بگندے سال واباں۔ رواناں ماہ بگندے سال واباں۔ گم و پاہار دل ءِ چیال واباں۔ واہ، واہ۔ ہمک سہبا ودی بیت نوکیں یاتی۔ ہمک سہبا ودی بیت نوکیں یاتی۔ چیا ورنا منی جنجال واباں۔ واباں، واہ، واہ۔ او گمان سک دور منارا سر کنانے۔ گمان سک دور منارا سر کنانے۔ چہ جندا من وتی بے حال واباں۔ واہ۔ او سفر پہ چار گپا بوت آسر۔ آہا، سفر پہ چار گپا بوت آسر۔ سفر پہ چار گپا بوت آسر۔ تئی پادانی زاناں پال واباں۔ ہاں۔ او ہمک آدیرہا چماں بدے شانک۔ ہمک آدیرہا چماں بدے شانک۔ سدیر ماتانی پلیں لال واباں۔ واہ، واہ۔ گم و پاہار دل ءِ چیال واباں۔ رواناں ماہ بگندے سال واباں۔ واہ۔ تو گوشگا ات کہ من ہمے ایشی سرا کہ شعر نبشتہ کتا، شر من وت غسل داتا۔ مطلب تو، مطلب ایدگہ کہ ضروری چو کہ غسل ایں، جنازہ ایں یا ایدگہ چیزاں نکاح ایں، تو اشانی تہا بہر زورے وت ترا مردماں براں لوٹائیناں ترا؟ جی ہو۔ اکثر شد کہ مردم ءِ برگ ضرورت نہیں، من کہ وہدے اعلان اش کناں، ہاں۔ من وت رواں۔ پرچا ادا یک دورے انچیں رسمے بیتا کہ غسل داتا زر گپتا۔ ہاں۔ وہدے تا من سکتا، من ونتا، من ای چیز بند کتا زر گرگ۔ امیری بی، غریبی بی، زر گرگ بند ایں۔ مکمل۔ ماشاءاللہ۔ نو ادا چونکہ وہدے کہ اعلانے بی، اگر من موجود آں، من زاناں کہ ہمساہگے یک دگرے، من وت رواں۔ اگر من مطلب معلوم نہ بیتاں، صرف اعلان بی، من سرپد نہ بیتاں، گڑا مردم من حال احوال کناں، فون کناں، من رواں یا غسل دیاں۔ جنازہ ٹیم کہ بی، اگر مارا چہ سینئر علماء کرام ہمودا بی، بحیث احترام من ہمائی دیما کناں کہ منی استاد ایں، بلے وہ دیما بی جنازہ وانینی، جنازہ بعد من قبرہ ہم ایر کایان گوں اور میتہ ایر ہم دیان گوں۔ جی ہو، اے کاراں من کناں۔ تو ما ادا کہ گندگا ایں تئی ہم عمریں ورنا ہاں، چاگردی کاراں ہوں گوں تو گون آں و ہمراہداری کنگا ہاں۔ و شمئے پیمیں یک وانندگیں مردمے کہ آئی ءَ دینی تعلیم حاصل کتا، دنیاوی تعلیم حاصل کتا، بازیں چیزاں زانت و سرپد ایں۔ ما گندیں کہ اے کسانیں میتگانی جاگہانی توکا ظاہریں جیڑہ باں، مسئلہ باں۔ گڑا ادا کہ گونڈیں گونڈیں جیڑہ باں، زمینی مسئلہ بی، مردمی لوگی مسئلہ بی، ما گندگا ایں کہ تو اے معاملاتانی توکا گون ئے، گوں اشانی گیش و گیوار کنگ ءِ ہاترا، تو چون مطلب اشانی فیصلہ ءَ یا اے وڑیں چیزانا چون دیما برے شرتر کنگ ءِ جہد ءَ کنئے؟ جی ہو۔ ادا شین ہما مردم کہ مئے کرا کیت ایں، آنی مسئلہ زمینے یا ملکے یا کجا حدے یا بندے، تو آئی ءِ کرا ما دو گپ جناں پیسرا کہ نہ منی عمر انچو مزنے کہ من بزاناں اے زمین کئی گی، کئی نہ، کئی پتے بیتا، کئی پتے نہ بیتا، من اے چیزاں نہ زاناں۔ اور دومی اشی من مفتی ہم نہ آں کہ من وتا شرع مسئلہ بجناں کہ شرع ات۔ منی مسئلہ اشی منی چاراں من دوئینانی منوار باں کہ واجہ براتی مسئلہ حل کنے۔ انچو کہ مطلب زیک مسئلہ ای بیتا، دوشی تک من ہمودا بیتگاں۔ یک زمینی واجہ یا داتا 20 سال پیسر ہمائی گوہارا۔ اے برات وتی زمین ہمے چست کو دگریا داتا، مطلب گوار نیاتکا۔ ہما دیو گوشگا کہ تو گوارا نادینے و بنادین، بلکہ ترے دگرے من ندیاں، من نداتا۔ تو من اودا کہ شتگاں، من گوشتگ ٹھیک زمین نہ گڑا نیم کنے، یعنی نیم زمین چک تئی بیتا، نیم آئی بدے و نیم اشی بدے۔ بلے من اے گپ جتگ کہ اے شرعی فیصلہ ہی نہیں منی کنگا ہاں و نہ کہ من زمین عمرے گا کہ من زمین نہ بزاناں کہ کئی۔ تو من مردم اصل بحث رضا منواری کہ مائی لوگا پتریں اور اشی لوگا پتریں، دوئیناں راضی کنیں، رضامندی کنیں و مسئلہ حل کنیں۔ صحیح۔ نہ، باز وہد ات چو ہم بیت کہ تو اگاں جیڑہ ای مسئلہ تئی چیا چی در بی۔ تو وت یا دگہ مردم ہستن گوں؟ جی ہو، من بران گوں، جی ہو۔ برے گوں۔ جی۔ گڑا یک معاملہ تئی سمجھا نہ ایتیں، تو سرپد بے کہ اے شرعی مسئلہ اے۔ جی ہو۔ او شرع حل بوگیں۔ گڑا تو دگہ چون ایشی راہ و دراں چون درگیجے؟ من عالماں یک جاگہ کناں، مثلاً واجہ ہدایت اللہ صاحب ایں، صحیح۔ اودا آسیاباد مفتی مختار گوما من رابطہ کنیں، وتی علاقہ عالماں گریں، ہرچی کہ مسجد پیشما ما پورا ہی نہ درستیں یک جاگہ جمع کنیں۔ صحیح۔ اور ہماہاں زیریں رویں ہما جاگہ، ہر کا وتی ذہن مطابق وتی فیصلہ حداں۔ پدا آخر اگاں مسئلہ در نیاد، مثلاً انچینی بیت کہ کسی ذہن نیاد، گڑا ما چہ شریعت بریں مفتی مختار صاحب کہ مئے نزدیکیں یا مفتی ارشاد صاحب ایں، ہمائی ءَ پیش کنیں اور آ راہ کہ درکاں مارا گوشی ماما گڑا باز شریں کارے تو کنگ ءَ۔ جی ہاں۔ اچھا، ایشی ءَ چہ ابید ہم کہ ڈنا کراچی ءَ دگہ جاگہ مردم نشتگاں، مزنیں مفتی نشتگاں، تئی آہانی گوما ہوں حال احوال جی ہو۔ خطابت بھی جی ہو، ہستیں رابطہ ہستیں۔ بازیں معاملات وغیرہ جی ہو، بالکل۔ جی ہو۔ واجہ سدیر مومن، ترا مردم ملا گوشاں، ملا سدیر مومن، ملا سدیر گوشاں۔ من ہم ترا بگوشاں ملا سدیر مومن۔ ملا تئی کرا اے مطلب چاگردی، یک شریں چاگردی جوڑ بوگ ءِ واسطہ ما شما درستی چاگرد ءِ بہر ایں۔ جی، بالکل۔ یک جوانیں چاگردے شر بوگ ءِ واسطہ ہستیں وہد ءَ چی بوگ لوٹی کہ یک شریں سوسائٹی، یک پر تاہیریں چاگردے جوڑ بہ بی؟ جی ہاں۔ ما ہمے سمجھاں واجہ کہ جب تک مئے توکا یک چیزے در نیے، مئے چاگرد دیما خراب تر بی، شرتر نہ بی۔ آئی ءَ تعصب۔ مطلب من وتا چہ دومیگا مستر کنگ کہ من چہ فلانیا خاندانی لحاظا یا مالی لحاظا شرتراں۔ اے وڑ اگر مہ بی، من ایرونکا شتگ اتاں، ایرونک درست زگریاں، اکثر زگریاں، بلے منی اکثر سنگت ہوں ہمودا ایرونک ئیگاں۔ من ہشت روچ ءَ تہ نشتگ، من اودا چوشیں تعصب نہ دی کہ یکے بگوشی فلانی فلانی۔ ہر یکے تو بچار، ہر یکے مرگ و درد ءَ ہور ایں۔ اور اودا من یک گپے دوست بی، اودا دکان انت توکا ہما چیز کہ نشائیاں جیسا اوت و شیکر، اے وڑی چیز بند کتا بالکل۔ قوم ءَ بند کتا۔ مطلب یک کٹمے ءَ بند نہ کتا، یا ٹکے ءَ بند نہ کتا، قوم ءَ پوریں علاقہ ءِ مردماں بند کتا۔ تو مئے توکا اول گوشیں تعلیم، تعلیم انچیں چیزے کہ ہر جنین آدم و مردین ءَ ضروری ایں۔ بے تعلیم ءِ معنی دو مثل کور ءَ اگاں چم پچاں روکی معنی استیں۔ تو یک تعلیمی بی من ترا ہما ٹیم ءَ پجا کاراں، تئی احترام ءَ کناں کہ تو چہ من عمر ءَ مستر ئے اور مطلب اش منی دیما نشتگ ئے، من تئی احترام ءَ چون کناں؟ ہما ٹیم ءَ کناں کہ من کتابے واناں اور آ کتاب من سوج داناں۔ یک مردمے، یک گونڈویں چکے اگر بسمجھارینی کہ مہمانے کئے، اے وڑے بکن، یا ہمے وڑا سمجھارینی، چو مہمان کئے، یہ دسترخوان ءَ چو اے کن، یہ دستشودیا اے کن، ٹوال اے کن، صابن اے کن، اے ٹرین اے داں۔ تو تعلیم مارا درستیں چیزے ٹرین آ داں کہ مطلب اے وڑ، اے وڑا کنے تو کامیاب بے۔ دومی ایش کہ مئے اتفاقی تعصب، ما گوشیں کہ ما فلانی، آ فلانی، اے چیز مئے توکا ختم بہ بی۔ اور دردواری، مطلب مرچی بازار توکا ما بچاریں، مئے بازار ہمے ہمساہگی بیمار ایں، تکلیف ایں۔ تو آئی وتا در نیاہاں، اے مال یا حالیات کمزور ایں، ما بایدیں بتریں۔ مئے توکا اے چیز مہ بی کہ ما مروں آ برو نہ، اول ما پیسر بباں۔ ما دو مردم گراں، آ منا گیدی منی ہمراہ بی، سجیں بازار بتریں، واسطہ زر چیزے جمع بکنیں۔ تو آئی دانکہ اسپتالی ءَ سر بیت بکنت۔ صحیح۔ اے چیز اگاں مئے توکا بباں، انشاءاللہ ما پشتا نرویں، دیما کائیں۔ جوان سدیر جان، ما تئی باز باز منتوار ایں ملا کہ تو مارا دیوان دا، وہد دات، وتی قیمتی وہدا چہ وہد دات، او گوں ما جوانیں سر و سوج حال احوال بوتاں کہ یقیناً مئے نوکیں پدریچ ءِ واسطہ اے بلاہیں سبق کام تئی زہیرانی زندمان آسے۔ زندمان آسے، پہ من و پہ تو اے جہان آسے۔ داد و سوگاتاں۔ بیا ببر مہر و داد و سوگاتاں، گوشتگیں پہ من تئی شگان آسے۔ مئے گوں تئی ہمراہی نہ بیت زاناں۔ مئے گوں تئی ہمراہی نہ بیت۔ مئے گوں تئی ہمراہی نہ بیت زاناں، پہ منا دائم تئی زبان آسے۔ واہ۔ در نئیت راہ و رہسری پہ من۔ در نئیت راہ و رہسری۔ در نئیت راہ و رہسری پہ من، من ہمک دیما کہ رواں آسے۔ واہ۔ آ سدیر ہر روچ گوانک جنت مارا۔ آ سدیر ہر روچ۔ آ سدیر ہر روچ گوانک جنت مارا، دامن ءَ تئیگا تو بزاں آسے۔ واہ۔ تئی زہیرانی زندمان آسے، پہ من و پہ تو اے جہان آسے۔ واہ، واہ۔ منت وار سر۔ ماشاءاللہ۔